سیاستی پیشگرفته جناب عالی پیشوای ملت محترم امامعلی رحمان و با مقصد رسیدن به هدف چهارم استراتژی مملکت یعنی صنعت کنونی با سرعت کشور کارخانه‌های صنعتی و جاهای نو کاری را تأسیس کردند. کمبینات شیر دوشنبه در ناحیه ظفرآباد کارگاه نو استحصال محصولات شیری را با اقتدار 10 تن در یک شبانه روز ساخته به استفاده داد. نیت داریم که از اهالی ناحیه ظفرآباد شیر خام را با نرخ خوب خریداری نموده از آن محصولات‌های تر و تازه شیری به مانند سمتانا، قایماق، تورق، کیفیرهای هرخیله، کیفیرهای میوگی، جرقه‌ور، روغن مسکه، دوغ و دیگر محصولات شیری را تحصیل کرده پیشکشی شهروندان کشور عزیزمان گردانید. کارهای ساختمانی در کارخانه ماه اپریل سال 2019 در اساس نقشه استقبال 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان آغاز گردیده بود و اینک در روزهای تجلیل از 29مین سالگرد استقلال دولتی مورد بهره برداری قرار گرفت. تجهیزات و دستگاه‌های استحصالی کارخانه صنعتی از کشورهای پیشرفته جهان وارد و وصل و نصب گردیده است. اشیاء خامی که ما از خودروی قبول میکنیم آن را دوباره پاستوریزاسیون میکنیم. پاستوریزاسیون یعنی بی‌ضرر میکنیم از تمام کسالی‌های سرعتی که چربو داری اون کسالی‌ها است. ما اشیاء خام را بی‌ضرر میکنیم. این دستگاه روغن کشی میباشد. پرینسیپ کار این دستگاه پرینسیپ کار چغدگی تاجیکی است. یعنی که در وقتی که ما در این قایماق پاستوریزاسیون شده رو میریزیم در نتیجه کوفتن قایماق مسکه از دوغ جدا میشد. یعنی از این دستگاه ما فقط مسکه تازه طبیعی گرفته میتونیم چون که در این دستگاه یگان فالسیفیکاسیون هم ناممکن است و در نتیجه کار این دستگاه ما فقط مسکه تازه طبیعی رو به دست میبریم. در کارخانه برای کارکرد شیر 3 دیگ 3 تانگی و 4 دیگ 2 تانگی جهت پوره آماده کردن محصولات های تیار موجود می باشد. کارخانه دارای 2 سردخانه برای نگهداری محصولات بوده. استحصالات آن توسط 2 عدد واسطه نقلیات مخصوص به نقطه های فروش دسترس می گردد. در جمعیت دارای مسئولیت محدود شیر ظفرآباد 30 نفر با جای کار دائمی و معاش خواب تامین شدند. مینداری خود را به پیشوای ملت محترم امامعلی رحمان میرسانم که محض با دستگیری آنها در جمهوری ما چنین کارخانه ها ساخته به استفاده داده می شود و ما جوانان به جای کار و معاش خوب تامین میگردیم. من ختم کرده دانشگاه تکنولوژی تاجیکستان با کارخانه کارکرد شیر ظفرآباد همچون متخصص جوان به کار دعوت شدیم و ما شکرانه آزادی این کشور را میکنیم. اقتدار استحصالی شیر ظفرآباد در یک شبانه روز از 5 تا 10 تن و در یک ماه تا 300 تن محصولات شیری دارای صفت بلند می باشد. اثنای شناسایی پرزیدنت مملکت محترم امامعلی رحمان با روند استحصالات اطلاع داده شد که محصولات کارخانه تحت نام شیر ظفرآباد در ظرفهای 200 300 400 و 500 گرمه اساساً در بازارهای داخلی به فروش برآورده می شود. شیر کارخانه از اهالی دسترس می گردد و با این مقصد 5 عدد واسطه نقلیات جدا گردیده در 2 دهات ناحیه ظفرآباد نقطه ها برای جمع‌آوری آن تشکیل کرده شده است. محصولات دسترس می شده به کارخانه در آزمایشگاه که موافق به طلبات و معیارهای جهانی جهازانیده شده است قبل از کارکرد مورد سنجش پرره قرار داده می شود. آزمایشگاه مرکزی کمبینات شیر دوشنبه تشخیص و معین نمودند که شیر اهالی ناحیه ظفرآباد برای استحصال پنیرهای هلندی بسیار مطابق است. از این لحاظ کمبینات شیر دوشنبه نیت دارد که در آینده نزدیک در ناحیه ظفرآباد یک کارگاه نو استحصال پنیرهای هلندی را ساخته به استفاده دهد. یکی از نوگانی‌های دیگر در این کارخانه استحصالی تأسیس دادن حجره تمیزکنی سر و لباس کارمندان قبل از وارد شدن به کارگاه استحصالی می باشد. سرور دولت محترم امامعلی رحمان پس از شناسایی پوره به روند استحصالات در همین جا از گوشه نمایش محصولات استحصالی کارخانه دیدن کردند. در نمایشگاه محصولات شیری کارخانه نوی صنعتی که با صفت بلند استحصال و برای پیشنهاد به بازار استعمالی آماده می گردد
به طور وسیع معرفی کرده شد. پیشوای ملت ضمن شناسایی با محصولات استیصالی کارخانه جهت روانه نمودن توجه زیاد به رعایت قاعده‌های بی‌خطری هنگام کارکرد شیر و بندوبست آن در اساس استانداردهای ملی و بین المللی به مسئولان دستور و مسئولیت‌های سودمند دادند. مسئولین کارخانه در اساس دستور و هدایت‌های پیشوای ملت محترم امام علی رحمان نقشه دارند که در آینده کارگاه استیصال پنیرهای هلندی را نیز تأسیس دهند و باز 20 نفر دیگر را با جای کار دائمی تأمین نمایند. ضمن معرفی لایحه کارگاه نو اطلاع داده شد که انشاءات نو صنعتی در مساحت 250 متر مربع ساخته می شود و هدف از این اقدام تامین بازارهای داخلی با محصولات خودی می باشد. سرور دولت محترم امام علی رحمان ضمن صحبت با مسئولان و کارمندان به صاحبکار وطنی جهت سهم گذاشتن در هدف چهارم ملی صنعتی کنونی با سرعت مملکت، راه اندازی استیصال محصولات رقابت پذیر و عوض کننده واردات و تأسیس جایهای نو کاری اظهار سپاس و منتداری نمودند. در ناحیه ظفرآباد ولایت سوغد اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان مجموعه خدمترسانی وحدت را که از طرف صاحبکار جوان دلشاد رحمت اللهیف با دستگیری و مصلحت پدرش در دوره تجلیل سزاوار جشن 30 سالگی استقلال دولتی بنیاد گردیده است به استفاده دادند. انشاءات مذکور جهت اجرای دستور سفارش‌های پیشوای معظم ملت محترم امام علی رحمان در سمت بنیاد مرکزهای خدمترسانی خوشطرح و زمانوی و به این وسیله تأسیس جایهای نو کاری بنیاد گردیده است. گزارش همکاران ما 13 سپتامبر اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در ناحیه ظفرآباد ولایت سوغد مجموعه خدمترسانی وحدت را که از طرف صاحبکار جوان دلشاد رحمت اللهیف با دستگیری و مصلحت پدرش در دایره تجلیل سزاوار جشن 30 سالگی استقلال دولتی بنیاد گردیده است به استفاده دادند. کارهای ساختمان انشاءات مذکور 10 سپتامبر سال 2019 آغاز گردیده آن در مدت یک سال با جلب ساختمانچیان متخصصان محلی با سطح و صفت بلندی جوابگوی معیارهای ساختمانی انجام پذیرفت. برای کارهای بنیادی 16 نفر ساختمانچیان جلب گردیده با معاش و شرایط خوب کاری تامین بودند. با پیشوای معظم ملت اطلاع داده شد که مجموعه خدمترسانی وحدت از 2 آشانه و تخانه عبارت بوده در مساحت عمومی 931 متر مربع قامت افراخته است. پیشوای معظم ملت محترم امام علی رحمان و رشد صاحبکاری توجه مخصوص دارند. مخصوص در دایره دستگیری‌های سرور دولت ما صاحبکاران ناحیه ظفرآباد مرکزی سودای وحدت را ساخته به استفاده دادیم. در آینده حرکت میکنیم مردم را با محصولات تازه، خوش‌صفت و وطنی با نرخ‌های دسترس تامین کنیم. آشانه یکم بنا همچون مرکز سودا و خدمترسانی، آشانه دوم همچون مغازه فروش دستگاه و تجهیزات ورزشی و دیگر خدمترسانی‌ها پیش بینی گردیده، تاخانه آن همچون انبار نگهداری محصولات خوراکباری و دیگر اشیاء ضروری استفاده می‌گردد. در مغازه همه گونه محصولات نیازی مردم از جمله مواد خوراکه، میوگی‌ها، شیرینی‌ها، محصولات گوشت و شیری، محصولات نانی و دیگر محصولات‌های نیازی مردم فراوان است. لازم به تاکید است که انشاءات مذکور جهت اجرای دستور و سفارش‌های پیشوای معظم ملت محترم امام علی رحمان در سمت بنیاد مرکزهای خدمترسانی خوشطرح و زمانوی و با این وسیله تأسیس جایهای نو کاری بنیاد گردیده است. بعد مورد استفاده قرار گرفتن آن 15 نفر ساکنان محلی صاحب جای کار شدند. السلام علیکم پیشوای معظم ملت، با جان غمخوار ما خوش آمدید به ناحیه زرنثار ظفرآباد. من زیابای لغبکov خواننده مکتب تحصیلات عمومی رقم 12 می باشم. ما نسل جوان و فرزندان خوشبخت این سرزمین بیشتاسا از آن افتخار می نماییم که شما پیشوای عزیز محبوب و پدر غمخوار را داریم. بابا جان عزیز، من برابر آن که خواننده مکتب می باشم بعد از درس و خواجگی دهخانی از پدر میراث مانده‌ام به کشاورزی مشغول شده احتیاج روزگارمان را تامین می نمایم. در اختیار ما 7 هکتار زمین، 700 چاروای کلان، 920 هکتار میدان انگورزار موجود است که من و برادرانم در اینجا کار میکنیم. شخصا خودی من هر روز از 3 سر مادگو 22 لیتر شیر دوشیده به احتیاج روزگارمان استفاده میبریم. محترم پیشوای ملت، از آن منتدار هستیم با شرافتی شما ما صاحب زمین گردیدیم.
امروز به یگان چیز نیاز نداریم. الکی محصولات زمستانمان را ذخیره کردیم. من بعد ختم مکتب میانه تصمیم گرفتم متخصص ساحه حربی گردیده به کشور محبوبم خدمت کنم. ما شما را باور میکنیم که در آینده تاجیکستان وطن جانمان را با دانش مکمل و مهنت شایسته و زیباتر و آباد خواهیم کرد. شما افتخار ما می باشید، پیشوای معظم ملت. در همین جا پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمون با 40 نفر یتیمان، 17 نفر دختر و 23 نفر پسر که با امر تقدیر از پدر و یا مادر یتیم مانده‌اند صحبت و ملاقات صمیمانه انجام داده با آنها تحفه‌های خاطروی از قبیل سر و لباس مکتبی، لباس‌های زمستانه، شیرینی‌ها و تحفه‌های پولی تقدیم نمودند که باعث شادی و نشاط آنها گردید. پیشوای معظم ملت جناب عالی محترم امومالی رحمان از حول 40 نفر یتیمان دیداربینی کردند و آنها را با دسترخوان عیدانه تحفه‌های ارزنده و مبلغ‌های پولی سرفراز گرداندند که همه آنها خرسند شدند. خیلی که میگویند هر کی خنداند یتیمی خسته را باز یابد جنتی در بسته را. ما این تصدیق گفته‌های در بالا است. جناب عالی بسیار برای یتیمان و اولیهای نیازمند خدمت‌های ارزنده کردند که نتیجهش امروز سطح کمبیزادی در مملکت تا 26% فراموده است. مطابق معلومات شماره یتیمان و بپرستاران در ناحیه ظفرآباد 218 نفر را تشکیل نموده، از این 12 نفر یتیم کل میباشد و همه‌شان در مؤسسه‌های تحصیلات میانه عمومی به تحصیل و تربیت فرا گرفته شدند. ضمن صحبت صمیمی سرور دولت تاکید داشتند که این قشر نیازمند جامعه به پشت و پناه نمیمانند و دولت و حکومت مملکت همیشه بهر دستگیری آنها کوشش همه‌جانبه به خرج می‌دهد. کلام شما را تحت سرپرستی همکاری دولت و حکومت گرفتیم. تربیت کرده سالیم تا به درجه حیات مستقلانه کسب هنر آموزانده و بعدا توصیه بکنیم که دیگر آینده زندگی و حیاتی خودتان مستقلانه پیش برید. برای همین شما زمین اصلا باید دانش خوب داشته باشید، سواد خوب داشته باشید، زبان آموزید. بعدا ما شما را با اون کسب و هنرهایی که شما ضرب دارید حتما و تمام دانشگاه و دانشگاه‌های عالی مملکت، کالج‌ها و دیگر ساحه معارف مملکت داخل بگرانید، بیاموزانید، صاحب کسب و هنر میشوید. این از خودتان وابستگی دارد که با چگونه دانش شما آینده بخواهید صاحب کسب و هنر داشته باشید، سواد خوب داشته باشید، در زندگی دیگر مشکلی نبینید، پیش کسی محتاج نباشید، زندگیتان خودتان پیش میبرید، عمر با برکت میبینید. ذکر کردن به مورد است که پیشوای معظم ملت دوام سالهای صاحب استقلالی 7 مرتبه به ناحیه ظفرآباد تشریف آوردند و ضمن هر یک سفرهای کاریشان با این قشر نیازمند جامعه صحبت و واخوری‌های صمیمانه انجام داده از حال و احوالشان با خبر میشوند. چون این عمل خیر از خصلت‌های نیک انسانی محسوب یافته باعث روح‌بلندی و شادی و نشاط یتیمان و بپرستاران می‌گردد. امروز از چهره یتیمان و بپرستاران ناحیه عیان بود که آنها پرزیدنت محبوب خود را که پیوسته دستگیریشان می‌نمایند بصبرانه انتظار بودند. هنگام صحبت آزاد و صمیمی سرور دولت به آنها دستور و مصلحت‌های مفید داده تاکید داشتند که با استفاده از شرایط امکانیت‌های موجوده علم‌های زمان معاصر را از بر نموده همچون فرزندان باننگ و ناموس وطن به وایه رسند. کودکان در نوبت خود وعده دادند که دستور و مصلحت‌های پدرانه پیشوای معظم ملت را سرمشق فعالیت روزمره خود قرار داده آینده همچون وطنداران اصیل به وایه میرسند و سهم خود را در باز هم گلگل شکوفان گردیدن تاجیکستان صاحب استقلال میگذارند، زیرا آنها خود را در زیر سیاست اجتماعی رهبریت دولت و حکومت مملکت هیچگاه تنها احساس نمی‌کنند و پشتیبانی حقیقی خود را دارند.
дар доираи сафари корӣ дар ноҳияи Зафаробод ҳамчунин асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба фаъолияти марҳилаи аввали фермаи паррандапарварии ҷамъияти саҳомии кушодаи ҷасур дар шаҳраки Зафаробод оғози расмӣ бахшиданд. Масоати корхонаи нави паррандапарварӣ 2260 метри мураббаъро дар бар гирифта, феълан дар ду бинои он 30 000 сар парранда парвариш меёбад. гузориши хабарнигорони мо. 13 сентябр асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар доираи сафари корӣ дар ноҳияи Зафаробод ҳамчунин ба фаъолияти марҳилаи аввали фермаи паррандапарварии ҷамъияти саҳомии кушодаи ҷасур дар шаҳраки Зафаробод оғози расмӣ бахшиданд. Дар фабрикаи паррандапарварии ҷамъияти саҳомии кушодаи ҷасур парвариши чӯҷаҳои зоти бройлерӣ ки танҳо барои истеҳсоли гӯшти парҳезӣ мебошанд ба роҳ монда шудааст. чӯҷаҳо барои парвариш аз шаҳри Хуҷанд дастрас гардида давоми 40 рӯз ба ҳисоби миёна аз 2.5 то 3 килограмм вазн мегиранд ва барои пешниҳод ба бозор омода мегарданд. чӯҷа мебиёрем, ваксинаша мезанем, антибиотик, витамин метем, 42 рӯзба хеле тайёр мешавад. хӯрок мур ҳамун истиҳсоли ватанӣ мебошад. ин 42 рӯзба вазни зиндаш 4 кило 5 кило мешавад. ҳозир мана тайёр шудааст. мақсади мо ҳамон ки мардуми Тоҷикистон ва ҳамун гӯшти мурға таъмин кунем. корҳои сохтмонӣ дар фермаи паррандапарварии ҷасур моҳи ноябри соли 2019 оғоз ёфта буд ва инак марҳилаи аввали он дар рӯзҳои таҷлил аз 29-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон ба фаъолият оғоз намуд. муассиси корхона соҳибкори ватанӣ Фурқат Нурмаматов мебошад. корхона дорои 5 мурхона буда 3 адади дигари он то ҷашни 30-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон ба истифода дода мешавад. масоати корхонаи нави паррандапарварӣ 2260 метри мураббаъро дар бар гирифта, феълан дар ду бинои он 30 000 сар парранда парвариш меёбад. пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон зимни шиносоӣ бо фаъолияти ферма иқдоми соҳибкорро шоистаи таҳсин арзёбӣ намуда, барои боз ҳам афзун намудани саршумори парранда ва тақвияти иқтидори истеҳсолӣ дастуру ҳидоятҳо доданд. роҳбарияти фермаи паррандапарварии ҷасур ваъда доданд ки саршумори паррандаро дар оянда ба 75 000 сар расонда, ҳаҷми истеҳсоли гӯшти парҳезиро низ боло мебардоранд. паррандапарварони мамлакати мо аз санаи 1 январи соли 2018 аз пардохти андоса ва бошгоҳи гумрукӣ озод карда шуданд. ҷавобан бо ғамхӯрӣ ва дастгириҳои сарвари мамлакатом ахли ҷамъияти коллективи мо ният доранд ки бахри баланд бардоштан соҳаи паррандапарварӣ зиёд намудан саршумори он ва истеҳсоли маҳсулотлои он аз он ҷумла таъмин намудан бозори истеъмолот ба маҳсулотлои аълосифати ватанӣ сахми арзанди худро мехоҳем гузорем. як фарди Тоҷикистон бояд ки барои равнақи ривоҷ ободу зебо гулгулшукҳои ватани азизамон содиқона бояд ки хизмат намоем. таъкид гардид ки дар заминаи татбиқи ҳадафи чоруми миллӣ саноатикунонӣ бо суръати мамлакат ва истиқболи сазовор аз ҷашни 30-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон чунин корхонаҳои истеҳсолӣ дар ҷумҳурӣ бунёд гардида дар самти тақвияти иқтидори содиротии кишвар рушди соҳа ва таъсиси ҷойҳои нави корӣ заминаҳои воқеӣ гузошта мешавад. дар фермаи паррандапарварии ҷамъияти саҳомии кушодаи ҷасур зиёда аз 20 нафар сокини маҳаллӣ бо ҷойи кори доимӣ ва маоши хуб таъмин гардида, дар оянда ин шумора ба 50 нафар расонида хоҳад шуд. 8 сол боз дар соҳаи паррандапарварӣ кор мекунам. кораш хуб. баъд аз оне ки ҳамин корхона кушода шуд, кори худро ман дар ҳаминҷо идома додам ва ҳаминҷо кор мекунам. миннатдории худро ба пешвои миллат ва соҳибкори ҳамин корхона мерасонем. бо ҷои кори хуб, шароити нағз таъмин кардаги хӯрокаш, нағзамаш, маоши хуб таъмин карда шудааст. таҷҳизоти корхона аз ҷумҳурии мардумии чин ворид карда шудааст. фермаи паррандапарварии ҷасур дар заминаи тадбирҳои вобаста ба амалисозии ҳадафи чоруми стратегӣ саноатикунонӣ бо суръати мамлакат бунёд гардидааст. дар ҳамин ҷо ба пешвои миллат лоиҳаи 3 мурхонаи дигар ки дар марҳилаи дуюм бунёд карда мешавад муаррифӣ карда шуд. иқтидори солонаи истеҳсоли гӯшт айни ҳол дар ин ферма 340 тонаро дар бар мегирад ва бо фаъол гардидани марҳилаи дуюми корхона
این نشان داد تا به 800 تن رسانیده خواهد شد. مسئولین کارخانه نقشه دارند که استحصال خوراک چوجه ها را نیز در نزد کارخانه برآورند. همچنین در صحن فرمای پرنده پروری نمونه های گوناگون گوشت پرنده استحصال کارخانه مذکور از جمله در شکل یخ کرده شده، پوچه و قنات مرغ به نمایش گذاشته شد. هدف اساسی بنیاد این کارخانه با گوشت مرغ خوشصفت وطنی تامین نمودن اهالی مملکت و مهیاسازی جایهای نوی کاری برای اهالی محلی می باشد. مسئولان فرمای پرنده پروری جمعیت سهامی کشاده جسور نقشه دارند که با پرورش پرنده و استحصال گوشت پرهیزی در تامین امنیت عضوقواری سهم گذاشته آینده نزدیک صادرات چنین محصولات را نیز براهمانند. پیشوای ملت محترم امامعلی رحمان پس از شناسایی پورا بر روند پرورش پرنده در فرمای پرنده پروری جسور و بازدید از نمایش محصولات کارخانه اقدام صاحبکاری وطنی را مهم ارزیابی کرده با مسئولان برای استفاده پرثمر از امکانات فراهم گردیده در این سمت و بلند برداشتن محصول نوکی اینچنین سهمگذاری بیشتر در دسترسی ساکنان مملکت با محصولات خودی دستور و هدایت‌های مشخص دادند.